ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىدىغاجى روزى. ۋاشىنگتوندا سۆزلەيمىز. بۈگۈن چىسلاغ 2026-يىل 5-ئاينىڭ 1-كۈنى، ۋەتەنداش. ھەپتىگە جۈمە. شۇنداقمۇ يا خاتا؟ ياق. توختاڭ. ھەممە نەرسىنى ئەستە ساقلايمىز. مۇشۇ ۋاقىت كەلگەندە ساقلىيالمايمىز. جۈمەكەن، ھەپتىگە جۈمەكەن، ۋەتەنداش. لېكسىيەدە سىدىغاجى روزى، ۋاشىنگتوندا سۆزلەيمىز. بۈگۈنكى ۋەزىيىتىمىز نېمە دېسىڭىز، ۋەتەنداش؟ جۇڭگو، ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پىرېزىدېنتى دونالد ترامپ 2 ھەپتە ئىچىدە بېيجىڭنى زىيارەت قىلىدۇ، بېيجىڭگە زىيارەتكە بارىدۇ. ھازىرغىچە جۇڭگو تور بەتچىلەر دېگەن ئىدىكى، بېيجىڭدىن چىقالمايۋاتىدۇ شى جىنپىڭ، 4 ئاي بولدى. 4 ئايدىن بېرى بېيجىڭغا قامىلىپ قالدى دېيىشتى. بۈگۈنكى خەۋەردە ھازىر سۇ شاۋخۇا نېمە دەيدۇ؟ شى جىنپىڭ دەيدۇكى، شاڭخەيدە دەيدۇ. لاۋرېنس نېمە دەيدۇ؟ دەيدۇكى، لاۋرېنس ھازىر شاڭخەيگە بېرىپ، جاڭ زېمىننىڭ ئەۋلادى ياكى جاڭ زېمىننىڭ گۇرۇھىدىن شى جىنپىڭ مەدەت تىلەۋاتىدۇ دەيدۇ. 1 ھەپتە، 2 ھەپتە ئۇ شاڭخەيدىن قايتىپ كېلىشى مۇمكىن. چۈنكى پىرېزىدېنت دونالد ترامپنى ئەلۋەتتە بېيجىڭدا قارشى ئالىدۇ-دە، ۋەتەندە. سۆھبەت بېيجىڭدا بولىدۇ-دە. پايتەختتە بولىدۇ-دە. بىز بۈگۈن شۇنىڭغا ئائىت خەۋەرلەرنى سىلەر بىلەن سۆزلىشىمىز. ئەۋۋەل خەۋىرىمىزنىڭ بىرىنچىسى قانداق خەۋەر دەڭ؟ پىرېزىدېنت دونالد ترامپ بىلەن شى جىنپىڭ سۆھبىتى مۇقىملاشتىمۇ دەيدۇ. جۇڭگونىڭ تاشقى ئىشلار مىنىستىرى ۋاڭ يى بىلەن ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت ئىشلار كاتىپى ماركو روبىيو تېلېفوندا سۆزلەشتى. ماۋزۇلۇق خەۋەر 4-ئاينىڭ 30-كۈنى تەيۋەن مەركىزىي ئاگېنتلىقى تەرىپىدىن ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. پىرېزىدېنت دونالد ترامپ بىلەن جۇڭگونىڭ رەئىسى شى جىنپىڭ سۆھبىتى 5-ئاينىڭ ئوتتۇرىلىرىدا بېيجىڭدا مەيدانغا چىقىدۇ. دېمەك، 2 ھەپتە دېگەن گەپ. قالدى ۋاقىت 2 ھەپتە دېگەن گەپ. بېيجىڭدا مەيدانغا چىقىدۇ. جۇڭگو تاشقى ئىشلار مىنىستىرى ۋاڭ يى بۈگۈن ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت ئىشلار كاتىپى ماركو روبىيو بىلەن تېلېفوندا سۆزلەشتى. جۇڭگو مەتبۇئاتلىرىنىڭ خەۋىرىگە ئاساسلانغاندا، مىنىستىر ۋاڭ يى ئىككى تەرەپنىڭ يۇقىرى دەرىجىلىك دۆلەت رەھبەرلىرىنىڭ ئالاقە مۇناسىۋەت تەرتىپىنى تەييارلاشقا ئىپادە بىلدۈرۈپ، تەيۋەن مەسىلىسى ئامېرىكا جۇڭگو مۇناسىۋىتىدىكى ئەڭ خەتەرلىك نۇقتا دەپ كۆرسەتكەن. مەركىزىي تېلېۋىزىيە ئىستانسىسىنىڭ خەۋىرىدە مىنىستىر ۋاڭ يى مۇنداق بىلدۈردى: دۆلەت رەھبەرلىرى دىپلوماتىيەسى ئامېرىكا جۇڭگو مۇناسىۋىتىدە بەلگىلەنگەن نۇقتا. جۇڭگونىڭ رەئىسى شى جىنپىڭ بىلەن ئامېرىكا قوشما شتاتلىرى پىرېزىدېنتى دونالد ترامپنىڭ رەھبەرلىكى ئاستىدا جۇڭگو ئامېرىكا مۇناسىۋىتى ھېسابتا مۇقىملىقنى ساقلاپ كەلدى. بۇ مۇقىملىق ئىككى دۆلەت خەلقىنىڭ مەنپەئەتىگە پايدىلىق ھەم خەلقئارا جەمئىيەتنىڭ ئومۇمىي ئۈمىدلىرىگە مۇۋاپىق ئىدى. ۋاڭ يى مۇنداق دېدى: ئىككى تەرەپ ئاسانغا توختىمىغان مۇقىملىق ۋە زىددىيەتنى، كەچۈرۈڭلار، ۋاڭ يى مۇنداق دېدى: ئىككى تەرەپ ئاسانغا توختىمىغان مۇقىملىق ۋەزىيىتىنى ئاسرىشىمىز لازىم. ئىككى دۆلەت رەھبەرلىرىنىڭ يۇقىرى دەرىجىلىك ئالاقە مۇناسىۋەت تەرتىپلىرىنى ياخشى تەييارلاپ، ھەمكارلىقنى كېڭەيتىپ، ئىختىلاپلارنى تىزگىنلەپ، ئىستراتېگىيەلىك قۇرۇلۇش خاراكتېرلىك مۇقىم ئامېرىكا جۇڭگو مۇناسىۋىتىگە ئىزدىنىپ، ئۆزئارا ھۆرمەت قىلىش، تىنچلىقتا بىللە تۇرۇش، ھەمكارلىشىپ ئورتاق غەلىبە قىلىشىمىز كېرەك. خەۋەرلەرگە ئاساسلانغاندا، مىنىستىر ۋاڭ يى مۇنداق تەكىتلىگەن: تەيۋەن مەسىلىسى جۇڭگونىڭ جانىجان مەنپەئەتىگە مۇناسىۋەتلىك. تەيۋەن مەسىلىسى ئامېرىكا جۇڭگو مۇناسىۋىتىدە ئەڭ خەتەرلىك نۇقتا. ئامېرىكا تەرەپ ۋەدىسىگە ئەمەل قىلىپ، توغرا تاللاپ ئېلىپ، ئامېرىكا جۇڭگو مۇناسىۋىتىگە يېڭى ماكان تەييارلاپ بېرىشى لازىم. قولىدىن كېلىشىچە دۇنيا تىنچلىقىغا كۈچ چىقىرىشى لازىم. دېمەك، ئىككى ھەپتە قالدى ئارىلىقتا. ھازىر ئىككى دۆلەتنىڭ دىپلوماتلىرى، ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت ئىشلار كاتىپى ماركو روبىيو، جۇڭگو تاشقى ئىشلار مىنىستىرى ۋاڭ يى تېلېفوندا سۆزلىشىپ، بۇ قېتىمقى سەپەرنى ۋە بۇ قېتىمقى سەپەردىن باشقا ئىككى دۆلەتنىڭ يۇقىرى دەرىجىلىك رەھبەرلىرى مۇھاكىمە قىلىدىغان ياكى سۆزلىشىدىغان تېمىلار ئۈستىدە بىرىنچى بولۇپ ھازىر ۋاڭ يى، يەنى جۇڭگونىڭ تاشقى ئىشلار مىنىستىرى ۋاڭ يى تەيۋەن مەسىلىسىنى ئالدى. ئەنىلىكتە مەدە بىر خەۋەر، بۈگۈن يېتىپ كەلگەن خەۋەر، ۋەتەندىشىم، تۈنۈگۈن دېدۇق. بوسفور بوغۇزى مەسىلىسى، بوسفور بوغۇزىنى ئېچىۋېتىش مەسىلىسى، پىرېزىدېنت دونالد ترامپنىڭ ئىرانغا بەرگەن ئاگاھلاندۇرۇشى مەسىلىسى، يادروسىزلاشتۇرۇش، ئاتومسىزلاشتۇرۇش بويىچە كېلىشىمگە كېلىدىغانلا بولساڭ، ھەممە ئىش ئۆز لايىقىدا ھەل بولىدۇ دېگەنلىكى. ئەمدى يەنە بۈگۈن شۇنىڭغا مۇناسىۋەتلىك نيۇ يورك ۋاقىت گېزىتىنىڭ ئېلان قىلغان بىر پارچە خەۋىرى باركەن. بۇ خەۋەرنى دىققەت قىلسىڭىز، بىز بۇنىڭدىن تەھلىل ئارقىلىق ئاندىن ماھىيەتلىك مەقسەتنىڭ نېمە ئىكەنلىكىنى ئايدىڭلاشتۇرۇپ ئالالايمىز، ۋەتەنداش. ئىككى ھەپتىلا قالدى. بېيجىڭغا يەنە بىر سىناق يېتىپ كەلدى. ماۋزۇلۇق خەۋەر 5-ئاينىڭ 1-كۈنى مەنۋى تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ئامېرىكا قوشما شتاتلىرى پىرېزىدېنتى دونالد ترامپ مۇنداق كۆرسەتتى: ئىراننىڭ توشۇش دېڭىز قاتنىشىنى قامال قىلىش بىلەن ئىران ئامېرىكىنىڭ تەلەپلىرىگە تىز پۈكىدۇ. بۇ سىياسەت گويا بەلگىلەنگەن سىياسەت بولۇپ قالغان ئىدى. نۆۋەتتە، ئىككى ھەپتىدىن كېيىن پىرېزىدېنت دونالد ترامپ جۇڭگوغا زىيارەتكە يېتىپ كېلىدۇ. بوسفور بوغۇزى يەنىلا قامال قىلىنغان ھالەتتە تۇرغان بولىدۇ. پىرېزىدېنت دونالد ترامپ بېيجىڭگە زىيارەتكە يېتىپ كېلىدۇ، لېكىن شۇ ئەھۋال ئاستىدىمۇ يەنىلا بوسفور بوغۇزى قامال قىلىنغان، ئامېرىكا تەرەپتىن قامال قىلىنغان ھالەتتە تۇرغان بولىدۇ. بۇ ھالەت، ئەلۋەتتە، ئەسلىدىنلا ئۆزگىرىشچان ھالەت ئىچىدە تۇرۇۋاتقان جۇڭگونى زىيارەت قىلىش سەپىرىنى تېخىمۇ مۇرەككەپلەشتۈرۈۋېتىدۇ. دېمەك، سەپەرنى زىيارەت قىلىشنى، بېيجىڭنى زىيارەت قىلىش، پىرېزىدېنت رەئىس شى جىنپىڭ بىلەن ئۇچرىشىش، سۆھبەت ئۆتكۈزۈش، مۇشۇ جەرياننىڭ ئۆزى يەنىلا، ئەلۋەتتە، ئەسلىدىنلا ئۆزگىرىشچان ھالەتتە تۇرۇۋاتقاندا، ئەمدى بۇ بوسفور بوغۇزىنى قامال قىلىشمۇ شۇ ھالەتتە تۇرىدىغان بولسا، ئەمدى بۇ ئىككىنچى ھالەت ياكى بىرىنچى ھالەتنى تېخىمۇ مۇرەككەپلەشتۈرۈۋېتىدۇ. نيۇ يورك ۋاقىت گېزىتى خەۋەر قىلىپ مۇنداق كۆرسەتتى. پىرېزىدېنت دونالد ترامپ 5-ئاينىڭ 14-كۈنىدىن 15-كۈنىگىچە جۇڭگودا زىيارەتتە بولىدۇ. لېكىن نۆۋەتتىكى ۋەزىيەت يەنىلا ئالتە ھەپتە بۇرۇن ساقلىنىشقا كۈچ چىقارغان ۋەزىيەتنىڭ ئەھۋالىغا ئوخشاپ تۇرۇۋاتىدۇ. بۇرۇن مۇشۇنداق ۋەزىيەتنىڭ ئوتتۇرىغا چىقىشى ساقلىنايلى دېگەن، بۇرۇن، ئالتە ھەپتە بۇرۇن. لېكىن يەنىلا ئوخشاش. يەنى ئىراننىڭ دېڭىز بويلىرى قامال ھالەتتە تۇرۇۋاتىدۇ. بۇنىڭ بېيجىڭغا نېمە مۇناسىۋىتى بار، ۋەتەنداش؟ ئەمدى ئاڭلاڭ تۆۋەندە. ئامېرىكا ئارمىيەسى ئىراننىڭ دېڭىز ساھىلىنى قامال قىلىشنى ئەمەلدىن قالدۇرمايدىكەن. پىرېزىدېنت دونالد ترامپ بىلەن جۇڭگونىڭ رەئىسى شى جىنپىڭ ئۇچرىشىشنىڭ مۇرەككەپلىك دەرىجىسىنى ئاشۇرۇپلا قالماستىن، بەلكى ئاقساراي ئەمەلدارلىرىنىڭ پىرېزىدېنت دونالد ترامپ ئىلگىرى سۈرگەن ئامېرىكا جۇڭگو مۇناسىۋىتىنى مۆتىدىللەشتۈرۈش ئىستراتېگىيىسىنى قايتا ئويلىنىشقا مەجبۇرلايدۇ. ئىككى دۆلەت مۇناسىۋىتىنى مۆتىدىللەشتۈرىمىز، نورماللاشتۇرىمىز. پىرېزىدېنت دونالد ترامپ شۇنداق سىياسەتنى ئوتتۇرىغا قويدى. ئاقساراينىڭ ئەمەلدارلىرى بۇنى ئىجرا قىلدى. ئەمدىلىكتە، ئەگەر ئىراندا بوسفور بوغۇزى ۋە ئىران دېڭىز بويلىرىنى ئامېرىكا ئارمىيەسىنىڭ قامال قىلىشى ئەمەلدىن قالمايدىكەن، يۇقىرىقى مۆتىدىللەشتۈرۈشنىڭ ئۆزىنىمۇ، بۇ ئىستراتېگىيەلىك سىياسەتنىمۇ ئاقساراي ئەمەلدارلىرى قايتا ئويلىنىشقا مەجبۇر بولىدۇ، دەيدۇ ۋەتەنداش. جۇڭگو تەرەپنىڭ قامال قىلىشقا تۇتقان مەيدانى ئوچۇق. يەنى جۇڭگو تەرەپنىڭ ئىران دېڭىز ساھىلىنى قامال قىلىشقا تۇتقان مەيدانى ئوچۇق. شى جىنپىڭ ئۆتكەن ئاينىڭ ئاخىرىدا سەئۇدى خان جەمەتى مۇھەممەد بىن سالمان بىلەن تېلېفوندا سۆزلىشىپ، بوسفور بوغۇزىنى ئېچىۋېتىشنى بىۋاسىتە تەلەپ قىلغان ئىدى. چۈشەندىڭىزمۇ، ۋەتەندىشىم؟ بوسفور بوغۇزىدا ئۆتىدىغان نېفىت سەئۇدى ئەرەبىستاننىڭ جۇڭگوغا ساتىدىغان نېفىتى. شۇنداقلا يەنە باشقا نېفىت ئىشلەپچىقىرىدىغان دۆلەتلەرنىڭ جۇڭگوغا، دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىغا ساتىدىغان خام نېفىتى ئاشۇ يولدا ئۆتۈپ كېلىشى كېرەك، بوسفور دېڭىزىدىن، بوغۇزىدىن ئۆتۈشى كېرەك. شۇڭا بوسفور بوغۇزىنى ئېچىۋېتىشنى پادىشاھ سالماننىڭ ئالدىغا قويدى شى جىنپىڭ دەيدۇ. گەپچە ھازىر شى جىنپىڭ بوسفور بوغۇزىنى ئېچىۋېتىشنى سالماننىڭ ئالدىغا ئەمەس، ئەمەلىيەتتە ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ ئالدىغا قويۇۋاتقان گەپ. بىۋاسىتە ئېيتمايدىغۇ دۆلەت رەھبەرلىرى، ۋەتەندىشلەر. دېمەك، ھازىر بوسفور بوغۇزىنى قامال قىلىش ئامېرىكىنىڭ ئىختىيارىدا. بوسفور بوغۇزىنى قامال قىلىش ئامېرىكىنىڭ قولىدا. بوسفور بوغۇزىنى ئېچىۋېتىش ياكى ئېچىۋەتمەي قامالنى داۋاملاشتۇرۇش ئامېرىكا قوشما شتاتلىرى ئارمىيىسىنىڭ ھوقۇقى دائىرىسىدىكى ئىش. ئەمدى بۇ يەردە ھازىر بوسفور بوغۇزىنى ئېچىۋېتىشكە ئېھتىياجى ھەممىدىن ئارتۇق چۈشۈۋاتقان دۆلەت جۇڭگو بولۇپ قالدى يا، ۋەتەنداش. بىز تۈنۈگۈن سۆزلەشتۇق، 90% نېفىت، خام نېفىت، ئىراننىڭ نېفىتى جۇڭگوغا مۇشۇ يول بىلەن كېلىدىكەن دېدۇق تۈنۈگۈن، شۇنداق ئېلىپ كىرىدۇ دېدۇق، ۋەتەنداش. ئاشۇنداق ئەھۋال ئاستىدا دېڭىز ساھىلىنى ئامېرىكا ئارمىيىسى قامال قىلسا، 90% ئەتراپىدا ئىراننىڭ خام نېفىتى، جۇڭگوغا يېتىپ كېلىدىغان خام نېفىتى تەسىرگە ئۇچرايدۇ دېگەن گەپ. بۇ چاغدا جۇڭگو جىددىيلىشىدۇ دېگەن گەپ. بۇ چاغدا جۇڭگونىڭ ئىقتىسادى ئاران تۇرۇۋاتقان جۇڭگو ئىقتىسادى ئاللىقاچان يىمىرىلىپ بولدى، ۋەتەنداش. لېكىن ئاران تۇرۇۋاتقان جۇڭگو ئىقتىسادىغا يەنە نېمىلەر يېتىپ كېلىدۇ دېگەن گەپ، ۋەتەنداش. مۇشۇنداق ئەھۋال ئاستىدا، دېمەك، بېسىم ھەم ئىقتىسادىي بېسىم، نېفىت، خام نېفىت بېسىمى، ھەم ھەربىي بېسىم. ئامېرىكا ئارمىيەسى بوسفور بوغۇزىنى قامال قىلدى. بۇنىڭ مەنىسى نېمە، ۋەتەنداش؟ ئۆزىڭىز تەسەۋۋۇر قىلىڭ بۇ نۇقتىنى، ۋەتەندىشىم. مەن ھازىر باشتا تەيۋەن دېدى. تاشقى ئىشلار مىنىستىرى ۋاڭ يى بىرىنچى بولۇپ تەيۋەن مەسىلىسى. ئامېرىكا جۇڭگو ئوتتۇرىسىدىكى سۆھبەتتە بۇ قېتىم سۆزلىنىدىغان سۆز تەيۋەن مەسىلىسى. ئېسىڭلاردا بار، ئۆتكەن يىلى 10-ئاينىڭ 29-كۈنى ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پىرېزىدېنتى دونالد ترامپ ياپونىيە توكيودىن كورېيەگە كېتىۋېتىپ ئايروپىلاندا شۇنداق دېدى، ۋەتەنداش. تەيۋەن، تەيۋەن. تەيۋەن دېگەن تەيۋەن. ھە، بۇنىڭ مەنىسى سەن جۇڭگو دېگەن جۇڭگو، تەيۋەن دېگەن تەيۋەن. بۇ ناھايىتى ئوچۇق قويۇلغان گەپ ئىدى، ۋەتەنداش. ئەنە شۇنىڭدىن كېيىن كورېيەدە رەئىس شى جىنپىڭ پىرېزىدېنت دونالد ترامپنىڭ ئالدىغا تەيۋەن مەسىلىسى دېگەن مەسىلىنى قويالمىدى، ۋەتەنداش. ئەمدى ئۇنىڭدىن كېيىنكى مۇشۇ 2-3 ئاي ئىچىدە ئوتتۇرىغا چىققان مەسىلە، تەيۋەن ھەربىي قورال-ياراغ سېتىۋېلىشى كېرەك. ئۆزىنى ئۆزى قوغدىشى كېرەك. بۇنىڭ سوممىسى ئاجراتقان خامچوت 1 تىرىليون 300 مىليارد دوللار. لېكىن ھازىرغىچە تەيۋەن بۇنى تەستىقلىدى دېگەن گەپ ئوتتۇرىغا چىقمىدى. گومىنداڭ پارتىيىسىنىڭ قانۇن چىقىرىش كومىتېتىدىكى خەن گويى دېگەن كىشىلەر ئەتراپىدىكى گۇرۇھ ياكى شۇ كىشىلەر بىرلىشىپ، ھازىر بۇ تەيۋەننىڭ قورال سېتىۋېلىشى چەكلەپ كېلىۋاتىدۇ، تەستىقلىدى دېگەن گەپ ئوتتۇرىغا چىقمىدى، ۋەتەنداش. خەن گويى كىم؟ گومىنداڭنىڭ ئەزاسى. گومىنداڭ كىم؟ گوڭچەنداڭ كىم؟ ئوخشاشلا بىر پارتىيە، ۋەتەنداش. دېمەك، تەيۋەندە ھازىر مۇشۇنداق بۇزغۇنچىلىق قىلىۋاتىدۇ دەيلى ھېسابتا. تەيۋەننىڭ مۇداپىئەسىگە بۇزغۇنچىلىق قىلىۋاتىدۇ. تەيۋەننىڭ ئۆزىنى ئۆزى قوغدىشىغا بۇزغۇنچىلىق قىلىۋاتىدۇ دەيلى. لېكىن يەنە ۋاڭ يى بۈگۈن يەنە نېمىشقا تەيۋەن مەسىلىسى ئامېرىكا جۇڭگو ئوتتۇرىسىدىكى ئەڭ خەتەرلىك نۇقتا دېگەن يېڭى دىپلوماتىك ئىبارىنى ئىشلىتىپتۇ. بۇنىڭ ئۆزى تەھدىتما؟ مەسىلەن، بىز تەيۋەن بوغۇزىغا ھۇجۇم قىلىمىز، ئۈچىنچى دۇنيا ئۇرۇشى قوزغايمىز، ئۇ بۇ دېگەنلىكما؟ بۇرۇنقى دىپلوماتىك ئىبارىلەردە تەيۋەن توغرىسىدا بۇنداق سۆز يوق ئىدى. ھازىر تەيۋەن مەسىلىسى ئامېرىكا جۇڭگو ئوتتۇرىسىدىكى ئەڭ خەتەرلىك نۇقتا دېگەننى تۈنۈگۈن لەتىن تېلېفوندا سۆزلەشكەندە، ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت ئىشلار كاتىپى ماركو روبىيوغا شۇنداق دەپتۇ ۋاڭ يى. بۇنىڭ ئۆزى ھېلىقى ئەسەبىيلىكتە قىزىپ كېتىش، ھارارىتى ئۆرلەپ كېتىش، مەسىلەن، قىيىنچىلىق ئەھۋالدا قېلىپ، قۇتۇلۇشقا چارە تاپالمىغاندا، ئەلۋەتتە، ئۇنىڭ ھارارىتى ئۆرلەپ كېتىدۇ-دە، ۋەتەنداش. شۇنداق ۋاقىتتا قىلىنغان گەپمۇ ياكى يەنە باشقا سىياسىي مەقسەت بارمۇ؟ بۇ تەرىپىنى بىلمەيمىز. بىراق شۇ نەرسە ئوچۇقكى، ۋەتەنداش، ئېسىڭىزدە بار. ھەممىنى كۆرۈپ تۇرۇۋاتىمىز بىز، ۋەتەندىشىم، سىز بىلەن بىللە. بۇ يىل 4-ئاينىڭ 10-كۈنى، 11-كۈنى ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ دۆلەت مەھكىمىسى ئىككى پارچە بايانات خاراكتېرلىك سىياسەت ئېلان قىلدى. بىرىنچىسى، تەيۋەن جۇڭگو سۆھبەتكە ئولتۇرىسەن، سىياسىي يول بىلەن ھەل قىلىسەن. ئوتتۇرىدىكى ئىختىلاپلارنى دىئالوگ بىلەن ھەل قىلىسەن. شى جىنپىڭ سەن يېقىندا جېڭ ۋېنلى، گومىنداڭ پارتىيىسىنىڭ رەئىسى بېيجىڭدا قوبۇل قىلدىڭ، 4-ئاينىڭ 7-كۈنى. خۇددى شۇنىڭغا ئوخشاش تەيۋەندىكى بارلىق سىياسىي پارتىيىنىڭ ئادەملىرى ۋە رەئىسلىرى، كاتتىباشلىرى بىلەن كۆرۈشىسەن. بولۇپمۇ تەيۋەندە سايلامدىن ئۆتكەن پارتىيەنىڭ رەھبىرى بىلەن كۆرۈشىسەن، دېدى ۋەتەنداش. كۆرۈشىسەن، دېدى. سەي يىڭۋېننىڭ، مانا، گومىنداڭ پارتىيەسىنىڭ رەئىسى جېڭ لىۋېن بېيجىڭدا كۆرۈشۈپ كەلگەندىن كېيىنلا، تەيۋەندىكى جامائەت پىكرىدىكى داۋالغۇش ۋە ياكى دۇنيانىڭ باشقا تەرىپىدىكى بىر داۋالغۇش ئوتتۇرىغا چىققان ۋاقتىدا، 4-ئاينىڭ 11-كۈنى كېچىكتۈرمەيلا، ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەجلىسى ئاۋام پالاتاسى تەيۋەن مۇناسىۋەتلىرى قانۇنى ئېلان قىلىنغانلىقىنىڭ 47 يىللىقىنى تەبرىكلەش مۇناسىۋىتى بىلەن خەيباۋ، يەنى جىددىي خەۋەر ئۈستىدىكى لوزۇنكىلىق مەزمۇنغا بېرىلگەن سۈرەتتە پىرېزىدېنت دونالد ترامپنىڭ سۈرىتى بىلەن تەيۋەننىڭ پىرېزىدېنتى لەي چىڭدېنىڭ سۈرىتىنى بىر رامكا ئىچىگە ئالدى، ۋەتەنداش. دېمەك، تەيۋەندىكى داۋالغۇشمۇ تىنجىپ كەتتى. تەيۋەن بوغۇزىدىكى داۋالغۇشمۇ تىنجىپ كەتتى. جۇڭگومۇ قىلماقچى بولغان ئىشىنى كەينىگە يانمىدىيۇ، ئۇمۇ جىمىپ كەتتى. ئىش مۇشۇنداق بولىدىكەن، ۋەتەنداش. ئىش ھەم مۇشۇنداق بولۇپ كېلىۋاتىدۇ، مۇشۇنداق بولىدىكەن، ۋەتەنداش. ئەمدى ھازىر ۋاڭ يى نېمە دېدى؟ بۇ گەپ ئارتۇقچە گەپ. مەسىلەن، بېشى نېمە؟ مەسىلەن، نېمە دېدى؟ تەيۋەن مەسىلىسى جۇڭگو ئامېرىكا ئوتتۇرىسىدىكى ئەڭ خەتەرلىك نۇقتا دېدى. نېمە ھاجەت؟ تېخى تۈنۈگۈن 4-ئاينىڭ 10-كۈنى، 4-ئاينىڭ 11-كۈنى ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەھكىمىسى ئىپادە بىلدۈرۈپ، تەيۋەن جۇڭگو تىنچ سۆھبەت، سىياسىي يول بىلەن ھەل قىلىش، قورال ئىشلەتمەسلىك، زورىۋاللىق قىلماسلىق، كېڭەيتكەندە مەنىسىنى. سۆھبەت بىلەن ھەل قىلىپ، ئىككى تەرەپ خەلقلىرى قوللايدىغانلا بولسا، مەسىلەن، تەيۋەن خەلقى، جۇڭگو خەلقى قوللايدىغانلا بولسا، ئىشتا چاتاق يوق. مۇشۇنداق ھەل قىلساڭلار بولىدۇ، دېدىغۇ، ۋەتەنداش. مەن شۇ ۋاقىت دېدىم، 180 گرادۇس ئۆزگەردى يا بۇ ۋەزىيەت، دېدىمغۇ، ۋەتەنداش. تۇيۇقسىزلا. شۇنى سىلەر بىلەن تەڭ كۆردۇق، تەڭ كۆرۈۋاتىمىز. ئەمدى بۈگۈن قاراپ تۇرۇپ يەنە ئوتتۇرىغا چىقىپ، بۇ تەيۋەن مەسىلىسى ئامېرىكا جۇڭگو ئوتتۇرىسىدا ئەڭ خەتەرلىك نۇقتا دېگەننىڭ ئارتۇقچە گەپقۇ بۇ، ۋەتەنداش. بەك ئارتۇقچە گەپقۇ. ئۇنىڭ ئۈستىگە ئاخىرقى بىر نۇقتىنى كۆرۈۋالدىڭىز. نېمىنى كۆردۇق، ۋەتەنداش؟ ئامېرىكا قوشما شتاتلىرى ئارمىيەسىنىڭ تەيۋەن، كەچۈرۈڭلار، ئىراننىڭ دېڭىز ساھىلىنى قامال قىلىشى، ئىراننىڭ دېڭىز قاتناش يوللىرىنى قامال قىلىشى، ئىراننىڭ دېڭىز پورتلىرىنى، پاراخوت كىرىدىغان، پاراخوت چىقىدىغان پورتلارنى قامال قىلىشى، بۇلارنىڭ ھەممىسى ھازىر ھەر كىم كۆڭۈل بۆلىدىغان ئىش دېگەندىمۇ، جۇڭگو كومپارتىيەسى بەكرەك كۆڭۈل بۆلىدىغان ئىش ئىكەنلىكىنى، شۇنىڭ ئۈچۈن رەئىس شى جىنپىڭنىڭ سەئۇدى پادىشاھى سالمان بىلەن سۆزلىشىپ، بوسفور دېڭىزى بوغۇزىنى ئېچىۋېتىش توغرىسىدا تەلەپ قويغانلىقىنى كۆردۇقمۇ، ۋەتەندىشىم؟ كۆرۈڭە. بۇ يىل 1-ئاينىڭ 3-كۈنى ۋېنېسۇېلا مادۇرو. بۇ يىل، دەل بۈگۈنكىنى ھېسابلىغاندا مۇشۇ نيۇ يورك تايم بەرگەن خەۋەردە ھېسابلىغاندا، 5-ئاينىڭ 1-كۈنى ئىران دېڭىز يوللىرىنىڭ قاتناش يوللىرىنىڭ، نېفىت توشۇش يوللىرىنىڭ قامال قىلىنىشى ۋە بۇ ئېھتىياجنى، يەنى ئېچىۋېتىش توغرىسىدىكى ئېھتىياجنىڭ جۇڭگوغا چۈشكەنلىكىدىن ئېيتقاندا سىز نېمە دەيمىز، ۋەتەنداش؟ بۇ قامال قىلىش، ھەربىي قامال قىلىش دېگەن گەپ. سىز بىز بىر توسۇۋالالمايمىز كېلىۋاتقان پاراخوتنى، شۇنداقمۇ؟ ھەربىي قامال قىلىش. بىرىنچى، ھەربىي ئىشلار مەسىلىسى. ئىككىنچىسى، قامال قىلىنغان نەرسە نېفىت، خام نېفىت. پاراخوت توشۇيدىغان قاتناش ۋاسىتىلىرى. دېمەك، ئىككىنچىسى ئېنېرگىيە مەسىلىسى. مۇشۇ ئىش ھەم ھەربىي جەھەتتىن، ھەم ئېنېرگىيە مەسىلىسى جەھەتتىن بۈگۈنكى لىڭشىپ تۇرۇۋاتقان جۇڭگو ئىقتىسادىغا قانداق تەسىر كۆرسىتىدۇ؟ سىزنىڭ تەسەۋۋۇرىڭىزغا تاشلىدىم، ۋەتەندىشىم.